نقول بصراحة وبوضوح، لا نرجو من أي أحد يعني لا تمويل في الدنيا ولا ظهور ولا حاجة. نحن عشنا تقريبا تحت الخوف، وأنت الآن ترى آثاره إلى الآن. اثنين لا يريدون أن يظهروا إلى حد الآن بعد الثورة. العائلات نتاعهم كانوا يعيشوا في معاناة كبيرة جدا، لأن النظام كان يعمل عقاب جماعي. فهذه أنا نحب نحيي خاصة العائلات هذوك، أزواج المساجين، العائلات، الأبناء نتاعهم اللي فيهم معناتها اللي قعد تقريبا 25 سنة ما يعرفش بوه. حسيت اللي صار حاجة ما حبيتش نصدق، ما حبيتش نشوفها، فخليته وقعدت بعدت على الكمبيوتر وقعدت نمشي ونجي وحدي. تعرف الانسان يعرف صارت حاجة ما يحبش يشوفها. من بعد قلت اهم شيء بالنسبة لي هو ظهور الفريق، لانه كان يعني بالنسبة لي عبء كبير يعني نفسي انه فقط انا ضاع والناس تظن اني انا اللي وراء.